السلام علیکم منی یوٹیوب فیملی، چونے شما؟ امید کناں شما درو جوڑ وش سلامت رہتا۔ شما دعا چہ الحمدللہ من بھی جوڑ وش۔ انی میں دا وتی چکے دوشی گودی اسکول ششتگ اتا، ما ہمشی اتکگاں شنی چینگا، تقریباً صبح 9 بجے انی۔ انی اسکول تیاری ای کنا، میں دا گود چتا، من گو شمارا کمو موسم بھی پیش داراں، دا صبح موسم چونے۔ اے میں کوپڑا درچکے، ممشے وتی چکے گود چتا، انی مرو انشاءاللہ استری دیاں، پدا شما گما کسانی کسانی کلپاں شیئر کنان کنا، بچاران کنا، انچو منی گما اسٹے کنیکٹ بیتا۔ انگا لائک، شیئر، سبسکرائب نہ کتا، جلدی بکنی تی، چیا کہ وشے وشے ولاگ پیدا کہ دا پورا 11 بجے ممشے گدانی استری دے، 11:30 انشاءاللہ دیم پوتی اسکول روتے۔ بچاران بکنے میں چے چے کنا۔ گڑا دا ما گدانی استری دے۔ بیگ آلموسٹ تیار کتا، ایر کتا۔ اے آپٹ چی انتی؟ انی اوت چلا ناشتہ کنگے، من کہ گدانی استری دے۔ ممشے دا گدانی استری دے گے۔ سجن چہ پیسر ما گدے کالر استری دیں تاکہ کالر صاف تر۔ شمارا یک گپے بگوشاں، ای جب گدا جب بھی استری دے نا، منی چم چون با مشا چاراں، نظر کمزور منی وتی، بلے پد پشک بھی انچو چماں خراب۔ گڑا منی پارسل بھی اتکا، ان چکا اوپر نہ شتا، اچھا کمو پچی کتا نا۔ اشتال کہ ان سے گفٹ وغیرہ لوٹینتی۔ گڑا من شما گما شیئر کنم، چارا من چی لوٹینتی جاتے۔ من ایشا فی الحال ادا ایر کناں، نی ما صبح ءِ تیاری کناں۔ ادا ما وتی دان پر کتا، ما اسپیتی بٹ پر کو، نی ما نارشتہ اڈ کناں۔ شمارا خبرے ما اے بٹانی توکا، مطلب اسپیتی بٹا ما ادا چو بنینی۔ اسپیتی بٹانی واسطہ ما اولا آپ لاڑ دیں دانانی مطابق۔ پدا کہ آپ لاڑ بیتا، واد مان کنی، واد کہ چوی آپ لاڑ بیت، پدا ما دانا مان کنی۔ دانا کہ مان کنی، پدا تیلی مان کنی۔ تیلی کہ مان کنی، پدا یک لاڑے وا، بس دپائی گرے دمائی دئی۔ بٹ انچو گراتی۔ ما اودمشی بٹ داتن دما، نی میدا زرتا وتی نارشت مسالہ۔ اے جاگے پدا ما چہ ماہیگ نارشتانی واسطہ سئے دانہ گرجا زو، پنچ شش دانہ توم زو، دو پیماز زو، کمو دانا زو، یک دانگے مرچ کہ روکئی شریں۔ اور ادا امڑی آپا کو، ادا ماہیگ آپا کوتا۔ من ہر کس گوشی شی کہ کمنٹ توکا زیادہ مردم گوشن شی سسٹر تو ہمروچ زانا ماہیگ ورے، نہ ما ہمروچ ماہیگ نہ وراں۔ ما ہما روچا ماہیگ وراں جو ہما روچا ما ولاگ بنینا۔ پرچیا کہ ما ہمیشہ انچی ولاگ بنینا جو مردمانی نا واسطہ ہیلپ فل بہ باں۔ چیئے واسطہ؟ چیا کہ من ولاگ بنینگے آں، من ماہیگ اڈ کنگے آں، ماہیگ ریسیپی شیئر کناں تاکہ منی پیمیں گوار آ منی ریسیپی ءَ یوز کت کنت۔ اگاں نزاں یا ڈاؤٹ چیزے بیتی کہ چون گرادگ بی، چون گرادگ بی، گڑا ما لوٹاں وتی گوار ءَ کسی ءَ سوج دیاں۔ منی ولاگ ءِ مقصد اے نہ کہ من صرف ولاگ بنینی ءَ رواناں، منی وجہ ءَ یکے شریں چیزے بہ سکی۔ شریں؟ نی منی گوار، ما ہمروچ ماہیگ نہ وراں، ما ہمروچ دگہ دگہ ورگ بنینیں، ڈال بنینیں، کابلی بنینیں، گوشت بنینیں، دگہ بازیں چیزے، مطلب جو روٹین استے ما بنینان کنیں۔ بلے من چوشیں ورگ بنیناں، من زاناں زیادہ مردم لوگانی توکا چوشیں ورگ بنینی نا، چیا کہ اے ضروری ورگے ہرچ لوگی توکا۔ چیا اے ہبرا من ایگری کناں۔ ہرچ لوگی توکا اے ورگ ضروری ہے۔ چیا کہ آ لوگے توکا لازم بٹ ماہیگ بی۔ مرچی میں اسپیتے بٹ اور نارشت بنینگے، نارشتانی ریسیپی بھی شمارا گوشاں۔ شریں، گڑا دم وتی مسالے اندروشاں، پدا شما گما گپ کناں۔ منی تیل گرم بوتگ۔ ہمیشہ کی طرح ایشی بغیر ماہیگ نارشت انکمپلیٹ ہے۔ داشت ادا گرادگے آں، منی بٹاک پدا مئی انشاءاللہ تیار بایاں۔ من شمارا کشاں پیش داراں۔ چو منی ماہی گرستہ، بلے کمو مشا تیل انگا برزا بیا۔ من ہمشی بٹ دمچے کشت، دمی کرتا۔ ادا ہمشی بٹا چا دم کرتا۔ منی ننو بٹ لوٹگی، ننو کمو بٹ دیاں۔ بلے نو۔ افا، برے اودا نند۔ بیا اودا نند، بیا۔ بیا۔ ما بٹ داتا شنا آپ بدے۔ نی شما گندگے منی ماہیگ نارشت پورا تیار ء۔ تیل ہم چہ گرو اتکم برزا۔ ماہیگ چو گرستا۔ بس ما سوارے کا کشاں۔ شمارا پیش دار۔ اے منی سوبارگ انت۔ بیا شما بھی ورے۔ ما ہمشے کار مار گیشیتا، ورگ مرگ وارت، نی کچرا منا گونا، من برانے ڈنا کچرا ڈبہ کنانے۔ چیا کہ چوشے بٹے، ماہیگے اڈے چیزے نا، لوگے کچرا ڈبہ نہ کنے بو کنن نا، پدا مئے لوگ بندے نا۔ نی گڑا لوگ بو کننتے ماہیگے چو۔ بیا لوگ۔ شکر ہے، تو چون؟ نشتے نہ دینا۔ واشی۔ ما ہمشی زرتا بیتا، ہمشی آرت منا داتی، انشاءاللہ شی انباکسنگ ہم شمارا پیش داراں۔ ما ہمشی نی روگیں لوگا، لوگا رواں، گڑا شمارا دگہ روٹین پیش داراں۔ انچو منی گوں اسٹے کنیکٹ بیتا، اور انگا شما لائک نہ کتا نی پلیز بکنیتی، اور سبسکرائب بھی لازم بکنیتی۔ شیئرنگ اور کمنٹ تو کمنا لازم بگوشے کہ شمارا منی ولاگ چون لگا، وش باں انا، ہر چیزے بارے منا جست بکنے، شما درستانی کمنٹاں وانا۔ اوکے، سو گائز، ما وتی گوشت ششتاں، تاپ داتاں۔ آپ ءَ رچگیں۔ آ گپا چکانی گا۔ گود من تاپ داتا، نی مرواں لوگا۔ اے ہمے گودے تا من یک ولاگے توکا شمارا سوج داشن دوچک۔ ادا ایشی تیاراں، ما گورا بھی کتگاں اور اے قریشی انتی۔ شلوار بیتا۔ کمو وتی درچکا آپ بھی دیا۔ اللہ حافظ گائز، اگر شما منی ولاگ دوست با، لائک، شیئر، سبسکرائب بکنے۔ درو ملیں نیکسٹ ولاگ ہوتی۔ اے منی نیکسٹ ولاگی، بلائیں ولاگی ما اڈ کتا بیتن، لوگا مہمان اتکگا، ما چے چے وارتا، چے چے کتا، چے چے انجوائے کتا، سجینا شمے گوما شیئر کنن نیکسٹ ولاگا۔ اور ہرچ ولاگ منی اینڈ لازم بچارے، نیکسٹ ولاگ کسانی کسانی کلپ میں ایڈ کنگیا۔ انی نوک من لوگا مہمان اتکگ اتاں، ماشاءاللہ گد دوچگ اتاں، سبزو دوچگ اتاں، ہرچی مطلب وش وش دوچ دوچ اتاں، درستانی شیئر کتاں شمے گوما ولاگ۔ نیکسٹ ولاگ منی پورا ہی دوچے گی، ورگے گی، یعنی ٹی پارٹی وغیرہ ہمیں بگوشے شما۔ خیر، اے ولاگ ما بنینتا، انشاءاللہ نیکسٹ ولاگ انچو کہتے، لائک، شیئر، سبسکرائب مشا موشے، درو ملی ہوتی نیکسٹ ولاگا۔ ہرچیا دوست بھی لازم منی کمنٹ تہا منا بگوشی کہ منا تئی ولاگ دوست بیگا، اور ہر کسا دوست نہ بیگے ابھی منا بگوشی، تاکہ میں چارا منا چچو چاہنے والے ہیں اور چچو نہ چاہنے والے ہیں۔ چیا کہ منا باز، باز، باز دوست بھی، منا وش بھی یکی کمنٹ بکا، میں یہ جواب دیں۔ انشاءاللہ ملی ہوتی نیکسٹ ولاگا، تب تک کے لیے اللہ حافظ، درو اللہ میارے، اللہ باہوٹے، درو لائک، شیئر، سبسکرائب مشا موشے، خدا حافظ۔